السلام عليكم. في الفيديو اللي فات وصلنا l'écriture algébrique ديال le nombre ZA sur ZB. Donc remplacer ZA par sa valeur ou 6ZB ضربنا في الكونجوغي مشينا قلبنا la forme algébrique. Donc لقينا بأنه ZA sur ZB est égal racine de 6 moins racine de 2 sur 4 plus I racine de 2, racine de 6 plus racine de 2 sur 4. Donc la partie réelle il y a dit, ou la partie imaginaire il y a dit. Ou déjà, on a déjà la forme trigonométrique du nombre ZA. On a ZA égal. Donc l'écriture réduite, on a 2 racines de 2, pi sur 6. On a ZB, la forme réduite, il y a 2 racines de 2, moins pi sur 4. Donc, si on utilise la forme trigonométrique des deux nombres réels ZA et ZB pour trouver une autre fois l'écriture algébrique de ZA sur ZB, donc on a ZA sur ZB, donc il y a 2 racines de 2 pi sur 6 sur 2 racines de 2 moins pi sur 4. Donc en utilisant les propriétés de la forme trigonométrique, un nombre réel sur un autre, ou un nombre réel de module 2 racines de 2 sur 2 racines de 2, et la différence des arguments, ça veut dire pi sur 6, moins pi sur 4, ça veut dire plus pi sur 4, il y a déjà 1, et il y a 12 هو مقام موحد, هنا fois 2, هنا fois 3, on a 5 pi sur 12, اللي غتعطينا cosinus 5 pi sur 12 plus i sinus de 5 pi sur 12. هنايا on remarque que ZA sur ZB est égal à le nombre plus i à le nombre, à la partie réelle, à la partie imaginaire. Et d'autre part, ZA sur ZB égale cosinus 5 pi sur 6 plus i sinus 5 pi sur 6 à la partie réelle, à la partie imaginaire, deux nombres complexes sont égaux, c'est seulement si la partie réelle est égale la partie réelle ou la partie imaginaire est égale la partie imaginaire, c'est-à-dire cosinus 5 pi sur 6 sur 12 est égal à racine de 6 moins racine de 2 sur 4 et sinus de 5 pi sur 6, 5 pi sur 12 est égal à racine de 6 plus racine de 2 sur 4. Comme ça, on a trouvé cosinus 5 pi sur 6 et sinus 5 pi sur 6. Maintenant, on va passer à la troisième question. غادي نكتبها لكم هنايا. نتوما ديجا عندكم لا كيسيون في لا سيري اللي صيفط لكم sous forme d'image et sous forme d'un PDF. Donc هنا نعاود نكتب la question. On veut calculer le nombre ZA fois ZB, ZA fois ZB sur 8 à la puissance 264. 264. On a déjà la forme trigonométrique de ZA et la forme trigonométrique de ZB. On va poser la forme trigonométrique du nombre 8. Donc avant ça, je vais vous rappeler quelque chose. Donc il a quand dit A un nombre réel strictement positif. عدد حقيقي موجب قطعا. Donc, il a besoin de l'écriture trigonométrique. Nous pouvons dire directement, c'est un cas particulier déjà connu. Le module est A et l'argument est 0. Il y a par exemple moins A, ça veut dire un nombre réel strictement négatif. عدد حقيقي سالب قطعا. Le module est A et l'argument est pi. Il y a AI, imaginaire pur, عدد تخيلي صرف. Donc le module est A et l'argument est pi sur 2. Il a quand même dit moins AI. Le module est A et l'argument est moins pi sur 2. Les 4 cas particuliers les qu'on utilise au bzef. Donc il vaut mieux les prendre. On a
directement باش نربحوا الوقت في الكالكول ديالنا. Je vais vous rappeler aussi de quelques propriétés importantes ديال l'écriture trigonométrique. Lorsque un nombre complexe s'écrit sous cette forme, le module هو R والargument θ, المعيار هو R والعمدة هو θ, fois un nombre complexe de module R' et d'argument θ'. Donc le produit de nombres complexes, الجداء ديال عددين عقديين هو عدد عقدي tel que son module, يعني المعيار ديالو هو R fois R', et l'argument ديالو هو la somme des arguments, المجموع ديال العمدة ديال الأول والعمدة ديال الثاني. Aussi, il a dit un nombre complexe R θ sur un nombre complexe R' θ'. Le module R sur R' et l'argument est la différence des arguments. يعني الفرق ديال العمدة ديال الفوقاني ناقص العمدة ديال التحتاني. Donc هادو sont des propriétés, on va les utiliser ici. غادي نديروهم هنايا. دونك ديجا راكم كتعرفوهم ولكن مزيان نعاودو نذكرو بهم. دابا غادي نشوفو لوتيليزاسيون ديالهم. هنايا نسيت une autre propriété ملي كتكون عندي R θ un nombre complexe à la puissance n هي R à la puissance n et n θ. هذه c'est une propriété غنutiliزيوها بيسكو عندي هنايا البيسونس 264 264. دونك هنا غادي نغومبلاسي كل حاجه بلا فورم تريغونوميتريك ديالها. لا فورم تريغونوميتريك دو زد ا خرج لينا هو 2 راسين دو 2 بي سور 6 فوا الاخر خرج لنا 2 راسين دو 2 موان بي سور 4. لتحت هذا سي ان نومبر ريال دونك يمكن لنا نديرو ليكريتور تريغونوميتريك اللي هي 8 0. هنا بيان سور على بيسونس 264 تيغال. دونك هذا سي ان برودوي نقدروا نديرو هذا بوحدو عاد نديرو على هذا ونقدروا نديروهم خطره واحده. دونك هذا في هذا على هذا. دونك هنايا 2 راسين دو 2 فوا 2 racine de 2 sur 8. Ou les arguments, donc هذا un produit, donc هذا plus هذا وهذا كاين في الدينوميناتور كاين في المقام. donc هذا plus هذا moins هذا. donc هذه plus هذا moins هذا اللي هي pi sur 6 moins pi sur 6 moins pi sur 4. donc bien sûr à la puissance 264. بيان سور راني كنزرب شويه حيت التليفون كياخذ ديال الميموار بزاف. فاش يكبر الفيديو كيعطيني لاسباس انسوفيزون باش نقدر نصيفطو. دونك هنايا من بعد ما نصيفط لكم الفيديو راه ممكن انكم ديسكوتيو معايا حاجه بحاجه. دونك حاجه بحاجه نقدروا نكسبليكيوها بلوس. دونك هذه 2 راسين دو 2 فوا 2 راسين دو 2 هي 8 8 sur 8 هي 1. دونك لو موديول غيخرج لنا 1 والارغيومون غتكون هنا قلنا هنا بي سور 12 ياك بي سور 6 بي سور 6 بي سور 6 موان بي سور 4. المقام الموحد هو 12. هنا جوج بي على 12 ناقص 3 بي على 12 هي موان بي سور 12 ناقص بي على 12. دونك مزيان لا بيسونس 264 اللي غتعطينا. دونك هنايا نابليكيو ديك لا ديرنيير ريغل اللي هي 1 على بيسونس 264 وهنا 264 fois هادشي. donc il y a moins 264 sur 12 pi. donc هنا الا خدينا لا كالكولاتريس وقسمنا هاد 264 sur 12 264 sur 12 غتعطينا 22. donc هادي غتعطينا le module هو 1 à la puissance 274 هو 1 وهنايا moins 22 pi. donc on peut enlever moins 22 on peut enlever 10 mètres de capine qui لي نحيدهم. donc هنايا puisque لا ترانسفورميناها l'écriture trigonométrique راه عطينا cosinus moins 22 pi plus i sinus moins 22 pi. donc هنايا 22 donc moins 22 pi. donc هنايا راه نورمالمون كنعرفوا كاملين بانه كوسينوس
ولا حتى السينوس كوسينوس x plus 2k pi est égal cosinus de x. Donc هنايا on peut enlever le maximum ديال les 2k pi. هنا نقدروا نحيدوا moins 2 moins 22 pi كامله. La même chose ici وغتبقى لنا 0. Donc حيت هذه 0 moins 22 pi donc il y a 0 plus 2k pi غتعطينا cosinus 0. La même chose pour l'autre غتعطينا sinus 0. Donc هنايا نقدروا نديروها ديريكتومون في وسط لا فورم ريدويت. نقدروا نحيدوا هاد نطيروا هاد الماكسيموم ديال لي 2 كابي وغتبقى لنا هنايا 1 0. هذا سي ان كا بارتيكولير من دوك لي كال اللي ديجا درنا اللي غتعطينا 1. دونك نورمالمون ما نضيعوش الوقت ونقولوا راه هي 1 فاكتور دو كوسينوس 0 بلس اي سينوس 0. كوسينوس 0 هي 1 وسينوس 0 هي 0 غتبقى لنا 1 فوا 1 هي 1. دونك هنا سي با لا بين. هذا سي ان كا بارتيكولير من دوك لي كال اللي كنا كتبت لكم هنا افون ومسحتهم. داكور. دونك هنايا هذا هو لا تروازيام question. Nous d'abord la dernière question, les 3B. Donc la dernière question, montrez que si n égale 12k, si n, donc إذا كان n كتساوي 12k, tel que k un entier relatif, عدد صحيح نسبي, alors les points, شنو هما؟ كاينه O, l'origine de repère, ou le point AN d'affixe اللي اللحق ديالها ZA à la puissance n, et AB ou la ABN l'affixe ديالها ZB à la puissance n. Montrer que ces points sont alignés. بغينا نبينوا ان هاد النقط مستقيميه. نتوما خلاص كتعرفوا بانه pour montrer que A et B et C sont 3 points alignés. A و B و C ثلاث نقط مستقيميه. الا كان ZA moins ZB على ZA moins ZC المهم في الاوردر اللي درتو هو هذاك، ما كاين حتى بحال كلشي بحال. هاد لو رابور سي ان نومبر ريال. هاد النسبه كتساوي لنا عدد حقيقي. دونك هنا الا خدينا زد ا على بيسونس ان يعني لافيكس الاول ديال ا ان موان زد بي على بيسونس، نديرو زد احسن على زد بي على بيسونس ان موان زد او. علاش كنت درت زد او؟ حيت نعرفو لافيكس ديالها زيرو باش نقص عندنا الكالكول. هذا خصو يخرج لنا نومبر ريال. دونك هنايا هي زد ا sur ZB, tout à la puissance n. حيت هادي 0 هادي 0 مشات. دونك حنا ديجا كنا حاسبين ZA sur ZB. ما عقلتش واش نعاودوها ماشي مشكل. دونك شنو هي ZA؟ لقينا لو موديول هو 2 راسين دو 2 والارغيومون بي sur 6. الاخر 2 راسين دو 2 هنا موان بي sur 4 à la puissance n اللي غتعطينا un nombre complexe de modules هذا على هذا اللي غتعطينا 1 وهذا موان هذا. دونك بي sur 6 موان بي sur 4 هي 5 بي sur 12 à la puissance n. n هنا هي 12k. خدينا هنا سي ان تيكال 12k الا كانت ان كتساوي 12k. دونك هذه هي 1 à la puissance 12k وهنايا غنضربو في 12k. غتمشي لنا 12 مع 12 غتعطي لنا هنايا 12k fois 5 pi sur 12. دونك هنا 12 غتمشي لنا مع 12. شنو غتبقى لينا؟ غتبقى لنا هنايا 1 على بيسونس 12k هي 1 و 12 غتمشي مع 12 غتبقى 5k بي. 5k بي. نقدروا هنا نطيروا 2k بي كيف قلنا قبيله. غتبقى لنا ديريكتومون 1k بي. سيتادير الا كان ك ان نومبر بير عدد زوجي، يعني هنايا جوج ولا 4 ولا 6 ولا 8. دونك يمكننا نطيرو هاد كامله هاد كابي. الا كانت ك هي ان نومبر بير يعني دو ان سيكري كوم دو ان تكتب على شكل جوج ان. دونك جوج ان بي ممكن نطيروها كامله وتعطينا زيرو وغيبقى لنا ان زيرو. دونك عندي بوسيبيليتي سوا يخرج لي هنا ان وهنا زيرو لارغيومون. وإلا كان هذا عدد فردي ان نومبر امبير يعني راه ممكن غيطير كلشي غيبقى لينا بي. الا كان فردي مثلا 3 بي غنحيدو منها 2 بي غتبقى بي، كانت 5 بي غنحيدو منها 4 بي غتبقى بي،
يكون بوزيتيف ولا نيجاتيف، ما كاين حتى مشكل بحال بحال. دونك في الاخر غتبقى لنا 1 ولا غتبقى لنا 1 مع بي. دونك عندنا جوج ديال لي بوسيبيليتي، وهادو سون تو لي دو دي كاب بارتيكولي ديجا هضرنا عليهم. الا كان 1 0 راه 1، الا كان ار 0 راه ار هنا، الا كان ار بي راه هنا موان ار. اون تو كا سي ان نومبر ريال، في الاخر غيخرج لنا سوا 1 سوا موان 1، دونك بلوز او موان 1. وفي جميع الاحوال راه سي ان نومبر ريال، دونك لي بوين سون alignés. Donc les points AN, BN et O sont alignés. نقط مستقيمة. دونك هنايا ما خصناش نعقدوا لي الشوز على راسنا، ما نكومبليكيوش لي شوز على راسنا. سولمون on applique les règles de la forme trigonométrique، القواعد ديال الكتابة المثلثية. وجيسبر بانه هذا لو فيديو يكون حاول اكسبليكي الماكسيموم. سي مون بروميي فيديو خلاص. نتوما غادي تشوفوا ايتاب بار ايتاب في الفيديو، وديك الساعه الحاجه اللي محتاجه اكسبليكاسيون مرحبا لي كومونتير ديالكم، انا نقدر ناخذ ورقه وستيلو ونديسكوتي معكم بها، ولا سور لو طابلو نصيفط لكم لي فيديو دي اكسبليكاسيون. دونك غنتسنى حتى نشوف لي كاستيون كاملين، باش الا كانوا دي كاستيون غير عافاكم، الا كانوا شي وحدين عندهم لا ميم كاستيون ديجا قالها صاحبو، دونك سي با لابيل انه يبوزيها، راه غادي نجاوب عليها اون فوا. داكور، يلا انا نحبس الفيديو.